بسم اللہ الرحمن الرحیم۔ عزیزیں، اللہ رب العزت ءَ پنچ نماز مئے سرا فرض کتا۔ اے پنچیں نمازاں چہ دو نماز انچیں کہ اشانی فضائل جدا اتکگاں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، من صلى البردين دخل الجنة، ہر یکیا بردین نماز ونتا، آ جنتا داخل بی۔ بردین نماز کجاما؟ فجر و عصر۔ یک خاص فضیلتے دوئیں نمازانی کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، من صلى الصبح في جماعة فهو في ذمة الله۔ تو لوٹے کہ تو اللہ رب العزت حفاظت و ذمتا بے، گڑا رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، ہر یکیا فجر نماز جماعتا وانت، گڑا اللہ رب العزت ذمتا ایں، حتى يمسي، تاں شپ ببیتے۔ واللہ رب العزت، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، لن يلج النار أحد صلى قبل طلوع الشمس وقبل غروبها۔ جنتا داخل نبیتے مردمے کہ روچے درائیگا پیسر و روچے ایرائیگا پیسر ایا نماز وانت۔ گڑا عزیزاں، اللہ رب العزت کرا دعا لوٹاں کہ مارا شمارا جنتا مئے نصیبا بکنتیں و مارا توفیق بداں کہ ما نمازا پنچینا قائم بکنیں۔